دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور۔ اداکاری، اداکاری، جیندے سنگ جتنے رشتے، سبھے رشتے اداکاری، اتھاں نفرت اداکاری، محبت وی اداکاری۔ کیوں رستیں، کیوں رستیں، تیݙے روسے دا کائنات اچ نئیں مُل، توں کیوں رستیں؟ جݙاں ڄاݨدا ہیں تیں مسک بنا نئیں کھلدے پھل، توں کیوں رستیں؟ رل ویسی تن دے صحرا وچ میݙی روح بلبل، توں کیوں رستیں؟ اونویں آکھ چا شاکر رل ونڄ توں، میں وینا رل، توں کیوں رستیں؟ مرشد ہماری ذات پہ بہتان چڑھ گئے، مرشد ہماری ذات پہ بہتان چڑھ گئے، مرشد ہماری ذات بلندوں میں دب گئی۔ مرشد ہمارے واسطے بس ایک شخص تھا، مرشد ہمارے واسطے بس ایک شخص تھا، مرشد وہ ایک شخص بھی تقدیر لے اڑی۔ مرشد محبتوں کے نتائج کہاں گئے؟ مرشد محبتوں کے نتائج کہاں گئے؟ مرشد میری تو زندگی برباد ہو گئی۔ مرشد ہمارے گاؤں کے بچوں نے بھی کہا، مرشد ہمارے گاؤں کے بچوں نے بھی کہا، مرشد کوں آکھ کے آ کے ساݙا حال ݙیکھ ونڄ، مرشد کوں آکھ کے آ کے ساݙا حال ݙیکھ ونڄ۔ واہ واہ۔ مرشد ہمارا کوئی نہیں، ایک آپ ہیں، یہ میں بھی جانتا ہوں کہ اچھا نہیں ہوا۔ مرشد میں جل رہا ہوں، ہوائیں نہ دیجیے، مرشد میں جل رہا ہوں، ہوائیں نہ دیجیے، مرشد ازالہ کیجیے، دعائیں نہ دیجیے۔ آخر دے چند شعر شاکر دے کاشف سوئے واسطے پڑھساں۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ، کئی شے پئی کھٹ میں یاد آساں۔ کہیں ثابت شے کوں کہیں حیلے، لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں۔ جݙاں شام دے ولدے پکھیاں دا، ݙیکھیں کہیں جا جٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ واہ واہ، کیا بات ہے۔ دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور۔